L'autonomie dans la vérité. Tout à fait. Donc, je m'en ai dit, ماشي honnêtement, تأسفت بزاف. ما نحبش الخوانة, ما نحبش التراتر, ما نحبش لي كولابو تاع لي زوتر سيرفيس دو لونسينيمون, يعني تاع المخابرات المعادية للجزائر. بصح تأسفت بزاف, لأن الحادثة هذه زادت قلبت الموازين عند الشعب الجاهل المسكين. قلبت الموازين. على بالكم بلي واحد كيما أمير دزاد نورمالمون يمشي وهكي تطور, يحرث ويبلع. كي عاد هو يتسدد على حركة راشد, إيبا واش تسوى هاد الحركة؟ يا اتنسيون, مازالو ناس اخرين. واحد قال لكم لازم تساندوا طابو بومالا, واحد الخاين, واحد من الماركه ما يعطيوش الجنسيه, الماركه يستعملوا فيه برك. لازم تساندوا مالور, كان اوفيسي في الجيش مالور, باع شرفه, باع روحه, لعبها وطني الاخر ما نهضروش عليه. السلام عليكم ايها جو سي با كوا. الله هذاك شوف والله, شوف حاب ندير حاجه نقولها لكم. عندكم بلي حاب ندير كش نهار كونفرنس انترديا موان دو 18 طون, انترديا لا فامي اكومباني, باش نبرد قلبي نبرد قلبي. هنا عندي الهضره, هنا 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 الغمه حكمتني. لسبور دي زاني 90 سي ايتان افيك لو تيروريزم اي لي براش كي سونت اليمي. توت افي راشيد تيغسلين, توت افي شاك 30 طون لو نيو كولونياليزم بروفوك ان الجيري اون غير سيفيل. Une guerre civile exactement, parce qu'il y a les nouveaux espoirs, les compétences montantes, liquider la classe intellectuelle, l'écharge, bien sûr, périodiquement, marhalien, il y a un moment où il y a 30 ans, il faut que tu dis, tu sais le mlach. Tu sais le mlach. Voilà, donc tu crées quelque chose. Pourquoi la Russie et la Chine n'ont-elles pas transféré de technologie à l'Algérie comme elles l'ont fait avec la Corée du Nord et l'Iran? Non. L'Algérie, c'est une néocolonie française. La France ne permettra jamais l'acquisition de la technologie par l'Algérie. Mais c'est sauvage. Il y a une chose très importante. Et le Jazair, c'est l'Europe du Sud. C'est l'Europe du Sud. Elle a bien compris les systèmes S-300, ils couvrent jusqu'à 300 km. Alors, si on acquiert de la technologie et des systèmes S-500, mais chez à l'export, des systèmes S-500, c'est les Russes, avec la même technologie russe, on peut couvrir jusqu'à 800 km, c'est-à-dire Terre Tayara fi Marseille, elle est sous les feux, c'est-à-dire. Il faut faire très attention avec ça, parce qu'on n'est pas indépendant. Si on était indépendant, on aurait accueilli la technologie. Parce que la technologie, c'est ça, ou là, c'est ça, mais c'est ça. Surtout l'armement. Ou ça dit, dans le Mouchabarat, le registre de Dakar ou le Mouchabarat. Jamais un n'y a la technologie à Kak. Il y a Tchriha, il y a Tserka. Ou bien Tserka, لازم تكون ظروف سياسية ملائمة باش حتى كي تتكشف السرقة تاعك ما يقضيو لك والو. أوروبا في شمال إفريقيا هل في طوابع؟ والله بوزريح ما فهمتك شكون. جو كومبون با. لو فار دو باتو كولو 78. ما عرفتش سمعت حاجة هذه قضية بابور القلب بصح مش شي با. والله ما شي با فوران صفيان لو. تيانس فيا لو دو روتور, مرحبا بك. هل تضمن ان هذه المرحله ستمر بسلام على الجزائر؟ لا اظن. رشيد فاندوش المرحله تاع النظام هذا على الشعب الجزائري, على الجزائر, على الجزائر تفوت تربيه, على الشعب الجزائري تفوت كحله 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 يرحيوه. اندستريال اسبيوناج, وي وي بيان سور. ان الازمه تلد الهمه الا عند رشيد تلد الفرحه. فريد صباح يا اخي على تريد القهوي مي مسيو رحماني vous dites que nous ne sommes pas indépendants et je vois que vous parlez la langue du colonisateur, c'est-à-dire la langue du colonisateur قصدك الفرنسي صح؟ je sais pas. Oui, on a le français secondaire. Et alors هضرنا العربية وهي لغة المستعمر,
يلا هضروا في المدينة التركية ويا لغة المستعمر يلا يلا لا ماليزيا تهضر الانجليزية كلغة اوفيسيال بيناتهم بكل الاندونيزي كيف كيف لي بيي سكانديناف كيف كيف يهضروا لغتهم ويهضروا لغة الانجليز والامريكان لغة الامبرياليزم العالمي يلا انا مش قلت لك تاعك ماناش مستقلين حنا جامي استقلت الجزائر 62 سيت اون دات فاكتيس كدبا سيت ان مونسونج 62 5 جويي 62 Tout est mensonge. La preuve, la révolution elle-même, guerre civile, fait ça. C'est le bâdam, le gdo bâdam. CRB Escada. Man crash le wahed tak. Oui, tout à fait. Nta wlid el qba. Hicham Aboud, wallah ghir el bureau el taba ma khalsouch. Ya wdi ma kha. Ma nqolkomch عليه. سقسيوا عليه الناس اللي خدموا معاه تكفيه هذا اللي خدموا معاه في السيفيلا تكون زيد تسقسيوا عليه في لارمي ند بخرى وش كان معاه بالتينة زيدوا تعافوا التقية وقلبكم فاتكم يخرج يخرج بونجور مصاحب بوفي نو دير سي نو زافيون اون نوفال الجيري لو سوريفو لي جويف الجيريان رافنير ان الجيري بونسوار مسيو رحماني اس ام دونك السؤال تاعو كون غدوة الجزائر جديدة يعني ونستقلوا اكسترا اسك تخلي يهود الجزائر يعاودوا يجيو للجزائر يهود الجزائر اللي راهم درك عايشين في الجزائر انا نسمح لهم انهم يعيشوا الديانة تاعهم في الضوء في السمش كوم طول الموند المسيحيين اللي في الجزائر نسمح لهم يعيشوا المسيحية تاعهم كوم طول الموند بكل حرية تحت حماية القانون أنا مانيش واصي على دين معين أنا مسلم والإسلام تاعي قبل كل الديانات هذه واحدة مثلا الجويف الجيريا كي سون فرنسي ولا ألمان ولا سكو تو فو يجيو افيك ان فيزا سي ان شوا واللي يطلب الناتوراليزاسيون ندرسوا الملف نتاعو باسكو لي جويف تقول الجيريان قال نيون الجيري جدودهم نيون الجيري دوريجين الجيريان كاينين بيان سور اليهود كانوا معنا قبل ما تجي فرنسا بصح ريفونير وي حاجه واحده يدير فيزا ويجي يحوس يبقى ان انفستيسور بصح جامي يشري الارض لانه حنا الانفستيسمون في السياسه تاعنا Il est ouvert l'investissement, il n'y a aucun problème. Avec des mécanismes, avec une fiscalité attractive, etc. Mais ça, le foncier, trab, avec trab, trab, l'art, ou les tahts l'art, ou le bhar, ou le sma, n'ta al-fada, ou gdou à l'aked qadrna, nibatou ba'atat ilmiya, le pôle nord ou le pôle sud, ou ndiou hna tani tabbat ma, hadou ma yqadr yiktasbhom, إلا جزائري الجنسية